तंहिंजे करे हींअर असां पंहिंजे प्रोग्राम खे बाबरकत बणाइण जे लाइ क़ारी इब्रार साहब पोलाची खे गुज़ारिश था कयूं, जेको दारुल हिजरत हमादिया जो नंढड़ो शागिर्द आहे, वो तिलावत कलाम पाक कंदो। उन खां पोइ इंशाअल्लाह हस्ब मामूल अवां असां पंहिंजो प्रोग्राम जारी रखंदासीं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور. صدق الله